مزنیں مصیبتے منی گٹا لوپیت۔ منا کئیا گو برو ڈنا وپس۔ آ بارے چونیں شومیں مردمے ء۔ بیگے منی تات ء چیرا ایر کو۔ منا اوں شومی ء جا وتی سنگت اسحاق ء ہبر گپت کہ برو تانے ء۔ ما شتاں تانے ء۔ تانے ء مدام برو جست پدا، مدام بیا جست پدا، مدام بیا۔ منا سک عذاب کتا اے بیگا۔ ہو اڑے اکبر ہو۔ تو وتی پاداں وت ء پریچ۔ اکبر، مرچاں من ترا گندگا اوں، اے دو چار روچیں تو چو ملور ملور ئے۔ خیر ایں؟ اے درائیں تئی سرا زرتگوں۔ کرے بلائیں چاتیا کپتگوں۔ یک مصیبتے آیا، آئی ء بیگ منی تاتے چیرا چیر دات۔ دومی، تئی سلاہ زرتوں، شتوں تھانہ ء۔ آ دگہ مصیبتے وتی سرا زرتوں کہ منی کرا بیگ ء۔ افسر منا گوشی، اے بیگ ء وتی کرا ایر بکن۔ نی تو منا بگو، من چی بکناں؟ وتا بہ سنبھالاں، آ شومیں بیگ ء بہ سنبھالاں۔ دلا مزن کن اکبر، ترا اے نیکی ء مز یک روچے ملی۔ تو چیا وتی دل وارتا؟ تو شرے بیگ پچ کتا چارتا چی یے مان؟ انا۔ تو بیگا پچ کن بچار، تو بم مم بے مان مبی۔ تو بھی چونیں ہبرا کنے؟ اگاں بمبے مان بہ بیتیں، تنیگا نہ ترکتگا؟ ہاں۔ ہوٹل، اے دو چائے بیار۔ اچھا اکبر، تو چیا پریشان ئے؟ پریشان آئی ء بیگ لوٹی کہ آئی ء بیگ گار ئے۔ اے تئی کرا کائے، ورگ ء چیزے نہ لوٹی۔ تو بے فائدہ چیا پریشان بیگ ئے؟ اچھا، چون پریشان مباں؟ اے وہ مزنیں ذمہ داری ئے۔ بس، دو چار روچ دگہ صبر بکن۔ اگہ شے مالک نیت، گڑا ما شے رپورٹ ء لکھیں، ما مالخانے ء جمائی کنیں۔ شریں صاحب۔ وش۔ بچار داؤد، اے دور ء توکا بھی چشیں انسان ہستیں۔ ہاں اکبر، ادے حالاں بالغ، حال چون اَنت؟ حال ہمایا۔ بیگ دنیگا منی کرا اِنت۔ تو بیگ پچ کو چارے، چی یے مان؟ آؤ، بیگ ما پچ کو چارے، چیزے کاغذاتے مان اتاں، او چیزے زر۔ ہاں، زر چکر اتاں؟ او، زر لکا چے گیش اتاں۔ ہاں، تو چوکاں بیگا دور دے۔ زر تو زور۔ نا، نا، نا۔ زر، بیگ منی کرا امانتاں، وتی لوگا سنبھالتا ایر کتگاں۔ تو گوشے کہ منی بیگ گارے۔ او صاحب، چنچو روچ بی؟ 5 روچ بی۔ 5 روچ؟ ہاں۔ کجا چہ گارے؟ میکلو روڈ ءَ چہ ما دراتکوں، یک مردمے منی بیگ ءَ چلم، چلم اور تتک۔ ما آئی ءِ دمب ءَ تتکوں، ما آئی ءِ دمب ءَ تتکوں، منی طبیعت کمو خراب بوت، ما کپتاں۔ ما کپتوں، بے ہوش بوتوں۔ وہدے کہ چم پچ بوتاں، ما چاراں اسپتال آں۔ ڈاکٹر گوشاں کہ ما 5 روچ ءَ رند ہوش ءَ یاتوں۔ وہدے کہ ما ہوش ءَ یاتکوں، ہمیشی من شمئے کرا یاتکوں، وتی بیگ ءِ جست ءَ۔ بیگ ءِ نشانی انچیں است انت؟ جی صاحب، بیگ سیاہیں رنگے بوتا۔ سیاہیں رنگے گی۔ آئی ءِ توکا چے مان بوتا؟ آئی ءِ تہا منی ضروری کاغذات بوتگاں اور 1 لکھ ءِ چیزے پیسہ بھی بوتگاں۔ بزاں تو بے ہوش بیتگے، ہمے واسطہ انچو روچ ءَ رند اتکگے۔ اے بھی شکر بکن کہ تئی بیگ یک نیکیں مردمے دستا کپتا۔ آ ہم روچ کہ ادا تئی جستا کن کہ صاحب بیگ ءِ مالک ملے یا نہ۔